الله وی اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم يا أيها الذين آمنوا إيمان ولو ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله سچل دے تاسو لرا کل چوویلی شی تاسو تا چوزی پلار دا اللہ کی پلار دا اللہ کی یعنی بسکی جہاد کی بعض صاحبان پلار دا اللہ کی دا طول تبلیغ تتاوی راتاوی گوڑا کمزی کی چی خبر دا تبلیغ یالتا فی سبیل اللہ سید عام ٹکے دے دا اللہ پلار کی دا عام خبر دا دا منگ چی اس سکو دام دا اللہ پلار کی کو خو چی کمزی کی فی سبیل اللہ دا جہاد دا پر رشنو التویل پکار جی فی سبیل اللہ دا مراد دا اللہ پلار کی دا اللہ دا پر جہادو کا بیدا متاوا اخپل دا غتا اخپل یو عمل تا خاص او دا اللہ دا کلام تفسیر دا بخپل رائے باندی نکے چاگا رائے سر دیسے دلیل نہیں اسا وضاحت تا سر نہیں نو اس دلتا اللہ اسی چل دے چی کل تاستو ویلی چی اوزی پلار دا اللہ کے نو دا صاحبانی پا دی کے وہ لگے ہوئی دا سی چل دے تاستو چی کل تاستو ویلی چی تبلیغ لوزی تاستو نوزی دا ظلم اوزیاتے دی اس بسو کوئی جی خواہ لکہ تبلیغ نمانی دری بازو دا عقل بتاوی چی گورا کمزی کے پروت خبر سروان رو دی بوزی جرت زویما دا اللہ دا کلام تفسیر دا بخبل رای مکا دا خبر روانا کمزی کی چی خبر دا تبلیغ و دا دعوتی التا خبر دا تبلیغ و دعوت کمزی کی دا جہاد التا دا جہاد کمزی کی منز دا التا منز دا کمزی کی ذکر دا التا ذکر دا نو طول دین را جمع کول و صرف یو عبادت مانی آگا چسپان کول و بیا صرف دا ای خبر کول دا ظلم و زیادتی دی